نڪري اچن انهن کي. وڃي ٿو يا پوئتي وڃو پوئتي. ها پوئتي پوئتي. الا امرا ڪري پيا آهن. اڙي امرا ڪٿي نو نڪري نڪري. هل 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 هل. ايم اين وي ٽرين کي زيرو پوائنٽ ۽ آر ڊي 16 وٽ وڏا گهارا، ڀان سيد آباد ۽ سيوهڻ کي خطرو برقرار، آر ڊي 50 ۽ 52 وٽ ڏنل ڪٽ سبب پاڻي واهڙ، بوبڪ، آراضي، سعيد آباد، چنا ۽ جعفر آباد تائين پهچي ويو، ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا، روڊ رستا پاڻي هيٺ اچڻ سبب زميني رابطو کٽجي ويو، سوين ڳوٺاڻا ڦاسي پيا، منڇر ۾ پاڻي جي دٻاء ۾ معمولي لاٿ، سطح 124 ڏهائي 2 آر ايل ڊي قرار. جوهي ۽ ميهڙ تائين به خطرو نه ٽريو، ڦلجي وليج ويجهو ڇنڊڻ ۾ پاڻي ۾ واڌ سبب پاڻي موري کي اوور ٽاپ ڪري ويو، امل ڍنڍ جي پاڻي ۾ تيزي سان لاٿ، ايف پي بند جي اوڀر ڇنڊڻ موري ۽ سپريو بند جي وچ ۾ پاڻي ۾ چاڙهه برقرار، وڌيڪ ڪيترائي ڳوٺ پاڻي هيٺ اچي ويا. وڏي وزير مراد علي شاهه سان گڏيل قومن جي پناهگيرن بابت هاء ڪميشن جي نمائندي مس نغمه نوفا ۽ گڏيل عرب امارات جي سيڪريٽري ريڊ ڪريسنٽ جي وفد جي صورت ۾ ملاقات، ٻوڏ متاثرن جي سهائتا لاء ڀرپور سهڪار جي خاطري، ڪجهه ڏينهن ۾ سنڌ کي 3 لک ڪمبل، 15,800 خيما، 1,12,000 سليپنگ ميٽس، ڏيڍ لک مڇردانيون، هزارين پلاسٽڪ ترپال ۽ بالٽيون ملي چڪيون. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته نه رڳو ماڻهن کي قدرتي آفت کان بچائڻو آهي پر انهن کي بحال به ڪرڻو آهي، خريف جو فصل تباهه ٿي ويو، زرعي زمينن مان جلد پاڻي نيڪال ڪرڻ چاهيون ٿا. صحت واري صوبائي وزير عذرا فضل پيچوهو چيو آهي ته ٻوڏ سبب انفراسٽرڪچر ۽ صحت جو نظام تباهه ٿي ويو آهي، 2200 کان وڌيڪ اسپتالون پاڻي هيٺ اچي ويون آهن، هر ضلعي ۾ ميڊيڪل ڪئمپس ۽ موبائل يونٽس قائم ڪيا ويا آهن، 70,000 کان وڌيڪ ماڻهن جو روزانو چيڪ اپ ڪيو پيو وڃي، ميڊيڪل ٽيمون ٻيڙين وسيلي ڏورانهن علائقن تائين پهچڻ جون ڪوششون ڪري رهيون آهن. ڇهه سيپٽمبر جي جنگ جيان اڄ به پاڪستان کي وڏو چئلينج سامهون آهي، سموري ملڪ ۾ ٻوڏ تباهي مچائي آهي، 3 ڪروڙ کان وڌيڪ شهري متاثر ۽ لکين ماڻهو بي گهر ٿي ويا آهن. وزيراعظم شهباز شريف وفاقي ڪابينا جي اجلاس کي خطاب ڪندي چيو آهي ته اسان کي پنهنجي غلطين کان سبق سکڻ گهرجي، هي سياست جو نه پر خدمت جو وقت آهي، سنڌ لاء وڌيڪ 15 ارب رپيا ۽ ڪي پي ۽ بلوچستان لاء ڏهه 10 ارب رپيا گرانٽ جو اعلان، فوتين جي وارثن کي 10 10 لک رپيا معاوضو ادا ڪيو ويندو. Army chief general Qamar Javed Bajwa پاران بلوچستان جي ٻوڏ متاثر علائقن اوستا محمد جو دورو، ٻوڏ متاثرن سان ملاقات، امدادي ڪارروائين جو جائزو. I S P R جو چوڻ آهي ته آرمي چيف کي ريسڪيو، رليف ۽ ريهبليٽيشن جي حوالي سان بريفنگ ڏني وئي. پرڏيهي وزير Bilawal Bhutto Zardari ۽ army chief general Qamar Javed Bajwa سان آمريڪي ڪانگريس جي وفد جي ملاقات، علائقائي سلامتي ۽ استحڪام لاء پاڪستان جي ڪوششن جي واکاڻ. I S P R موجب ملاقات ۾ ڪانگريس ميمبر ٿامس سوزي اليگزينڊر اينگريڊ به موجود هو، گڏيل دلچسپي علائقائي سلامتي جي صورتحال، ٻطرفي سهڪار تي ڳالهيون ڪيون ويون. آمريڪي وفد پاران ٻوڏ سبب ٿيل تباهڪارين تي ڏک جو اظهار، سهڪار جي خاطري. آرمي چيف ڏکئي وقت ۾ سهڪار ڪرڻ تي آمريڪي وفد جا ٿورا مڃيا. Army chief general Qamar Javed Bajwa چيو ته عالمي شراڪتدارن جو سهڪار متاثرن جي بحالي ۾ اهم ڪردار ادا ڪندو. آمريڪي وفد سنڌ جي برسات متاثرن علائقن جو به دورو ڪيو. سنڌ سميت سموري ملڪ ۾ ڊفينس ڊي تي هٿياربند فوجن جي شهيدن ۽ غازين کي سلام ۽ ڀيٽا پيش ڪرڻ جو سلسلو جاري، مزار قائد ۽ مزار اقبال تي گارڊ جي تبديلي واري تقريب. مزار قائد تي پاڪستان ايئر فورس اصغر خان اڪيڊمي جي ڪيڊٽس اعزازي گارڊن جون ذميواريون سنڀالي ورتيون. تقريب ۾ air vice marshal Muhammad Qaiser Janjua جي خاص مهمان طور شرڪت، مزار تي گل رکيا ۽ پريڊ جو معائنو ڪيو. D G rangers major general Syed Asif Hussain مزار اقبال تي گلن جي چادر چاڙهي دعا گهري، پاڪ ايئر فورس پاران يوم دفاع تي ملي نغمو به جاري ڪيو. وزيراعظم شهباز شريف چيو آهي جيڪو ماڻهو هٿياربند فوج ۽ عوام جي لاڳاپن کي ڇيهو رسائي اهو پاڪستان جو دوست نٿو ٿي سگهي، شڪر پڙيان ۾ شهيدن جي يادگار تي حاضري کانپوء تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو آهي ته سموري قوم اڄ شهيدن ۽ غازين کي سلام پيش ڪري ٿي، پاڪ فوج 57 سال اڳ رات جي اونداهي ۾ ملڪ تي حملو ڪندڙ دشمنن کي منهن ٽوڙ جواب ڏئي ملڪ جو دفاع ڪيو، پاڪستان جي فوج الله جي سهاري پنهنجي عقيدي ۽ مضبوط ارادي سان دشمن سان ارادا خاڪ ۾ ملائي ڇڏيا. پرڏيهي وزير بلاول ڀٽو زرداري چيو آهي ته پاڪستاني قوم کي اڄ به 1965 جهڙي جذبي ۽ اتحاد جي ضرورت آهي. اڄوڪو ڏينهن هٿياربند فوج جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ جو ڏينهن آهي. بلاول ڀٽو زرداري چيو آهي ته شهيد ڀٽو عالمي اسٽيبلشمينٽ جي دٻاء باوجود ايٽمي پروگرام جو بنياد رکيو ۽ شهيد بينظير ڀٽو ملڪ جي دفاع لاء ميزائل ٽيڪنالاجيء جو تحفو ڏنو. پاڪستان جا اسٽريٽجڪ دفاعي اثاثا محفوظ هٿن ۾ آهن، پيپلز پارٽي ملڪي سلامتي لاء جدوجهد ۾ هر اول دستي جو ڪردار ادا ڪندي رهندي. Army chief general Qamar Javed Bajwa چيو آهي ته شهيدن جي قربانين سبب اڄ اسان جو جهنڊو سربلند آهي. اسان جي آزادي ۽ امن شهيدن جي رت سبب ئي آهي. عظيم قومن جي حمايت سان هٿياربند فوجن سمورين ڏکيائين باوجود مادر وطن جي حفاظت لاء پرعزم آهي. قوم پنهنجي شهيدن ۽ غازين کي سلام پيش ڪري ٿي. اسان جي جوان قربانيون ڏئي دشمنن جا ناپاڪ ارادا مٽيء ۾ ملائي ڇڏيا. صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو ته بهادر جوانن قرباني جا لازوال داستان رقم ڪيا آهن، اسان کي پاڪ فوج تي فخر آهي، جنهن جو جنگ ۽ امن ۾ مثالي ڪردار رهيو آهي. اسلام آباد هاء ڪورٽ پاران P T I chairman Imran Khan کي دهشتگردي واري ڪيس جي جاچ ۾ شامل ڪرڻ جو حڪم، chief justice Athar Minallah additional session جج زيبا چوڌري کي ڌمڪي ڏيڻ وارو ڪيس خارج ڪرڻ بابت پي ٽي آء جي درخواست تي ٻڌڻي ڪئي. Chief justice Athar Minallah remarks ڏيندي چيو ته جيڪڏهن اسان قانون تي عمل نه ڪنداسين ته ٻيو ڪير ڪندو، هي هڪ ٽيسٽ ڪيس آهي، قانون پنهنجو رستو ٺاهيندو، سسٽم تي هر ڪنهن کي اعتبار هئڻ گهرجي. غوثپور پوليس پاران 5 ڏينهن اڳ ڳوٺ دڙي سندراڻي وٽ انڊس هاء وي تان اغوا ٿيل لاڙڪاڻي واسي چئن مغوين کي بازياب ڪرائڻ جي دعويٰ، پوليس جو چوڻ ته ٽرڪ جي مالڪ رضوان ناريجو، ڊرائيور رجب سولنگي، مسعود سولنگي، اسد الله سولنگي کي مقابلي کانپوء بازياب ڪرايو ويو آهي. ۽ ٺل ۾ لاشاري محلي جي مسجد مان نوجوان جو لاش هٿ، پوليس جو چوڻ آهي ته نوجوان نصرالله جو لاش پکي ۾ ٽنگيل هو، پوليس لاش اسپتال منتقل ڪري ڇڏيو، واقعي ۾ مختلف رخن کان جاچ جاري.